بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ نی پناہ چ ہوسو۔ میں ساں میزبان وقار احمد، تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبز۔ ویورز، اج سی جمعے نا دن، اور جمعے نا دن اساں کوئی نہ کوئی کم کرنے ہونے آں۔ اج اساں جیہڑا کم سلیکٹ کیتا ہے، او ہے کہ اساں بناساں چکن کڑاہی۔ تے چیزاں شیزاں کٹساں ہن۔ ویورز، سب تو پہلے اساں کم اے کرنا آ کہ اساں اپنا چولہا باہر کڈنا آ۔ اس واسطے اساں پچکس آندا آ تے کھولساں اس نے نٹ تے کھڑساں باہر اس کی، تے سلنڈر جیہڑا ہے نا، ادھروں نال ہی باہر رکھی اوڑساں۔ اچھا ویورز، سب تو پہلا جیہڑا ساڑا کم سی نا، او اساں تھوم چھلیا آ تے پیاز وی ہن اس تو بعد کٹساں اساں۔ تھوم چھلی تے سب تو پہلے کم اے کرساں کہ اس نا اساں بناساں پیسٹ۔ اتھا تساں چٹنی بنائی سکنے ہو، ہر چیز اتھا پیس سکنے ہو تساں۔ اچھا، پیسٹ اس طرح بنی گیا الحمدللہ۔ تے ہن کم اے کرنا کہ پیسٹ کڈنا باہر۔ پیسٹ بنانے واسطے ساڑے کول لنگری وی موجود سی، لیکن اساں لنگری نا یوز نہیں کیتا، اساں اس واسطے اس چ مشین کی ترجیح دتی ہے۔ تے پیسٹ الحمدللہ جی بالکل سارا ہوئی گیا ہے تیار۔ ہن کٹساں جی نال ٹماٹر۔ ٹماٹر کٹنے کی تے تساں پتہ ہے کہ سارا اساں نی فیلڈ نہیں ہے ہلی، تے ٹائم بڑا لگنا۔ امید ہے کہ جیہڑی چکن کڑاہی ہوسی نا ساڑی، اللہ پاک نے فضل و کرم نال بہت لذیذ ہوسی، کیونکہ اس کی بنایا ہے وقار احمد۔ اچھا ویورز، اساں ہن کرن لگے ہاں اپنی چکن کڑاہی نی سٹارٹنگ۔ اوہو، میں گیس جوڑی تاں اوڑیا، لیکن سلنڈر پچھوں اساں آن ہی کون کیتا۔ اللہ اکبر۔ اے دیکھو ویورز، اس کی پہلے کرنا ہونا اے دا۔ تے گیس سٹارٹنگ ہوئی گئی۔ تے ہن انشاءاللہ چولہا وی بلسی۔ اللہ خیر ہی کرے، ہوا وی بڑی تیز ہے، پتہ نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعا کرو ویورز، ہوا حسابے نی رہے۔ سب تو پہلا جیہڑا کم ہے نا کہ تیل کی گرم ہون دینا۔ اس بعد اسے بانا پیاز۔ اس پیاز کی اساں براؤن ہون دینا آ۔ کٹیا میں نکا نکا سی، لیکن یقین کرو، کچھ نہ کچھ چیز بندہ بھلی جانا ہے۔ تکو، لیکن کٹنا یاد کو نہیں، لیکن تیلا وچ بائی اڑیا۔ چلو ہن جس نے منہ چ گیا، پہلے تو گل ہے، اتھے ہی گلی جاسی۔ پچھلا سارا کم ہے، وہ ہے کہ تھوم نا پیسٹ۔ اس کی مکس کرنا ہے وچ۔ اساں اپنا کچن بڑی خطرناک جیہا بنایا آ۔ بیسیکلی ساری اے دلیج۔ تے ساڑا جیہڑا چولہا آ تھوڑا بڑا آ، اس کی اساں بڑے احتیاط نال رکھیا، سمجھی کہ پائے تھوڑے ادھر ہن تے تھوڑے ادھر ہن۔ مین اے ہے کہ ٹینے نے وی خدشہ آیا، تے ہوا وی بڑی ہے۔ ہن مرحلہ آئی گیا کہ اساں باساں اس نے چکن۔ بھائی کی آیا سی بوٹیاں نکیاں نکیاں کریاں، لیکن انہاں بوٹی ماشاءاللہ روسٹ آلی بنائی پئی۔ لیکن اچھا ویورز، 5 منٹ تساں کچھ نہیں بانا جب تک چکن پراپرلی وائٹ نہ ہوئی جائے۔ بالکل جی، اس کی ہن ترتا شترتا دیساں اس کی بوٹیاں کی۔ ویورز، پہلے اساں ہلکی آنچ پر اسی رکھیا سی، لیکن ہن تھوڑی جی گیس نی رفتار کرساں تیز۔ سب تو پہلے باساں اساں نمک، 1 چمچ باساں نمک، پھر 1 چمچ اساں باساں سرخ مرچاں، اساں گرم مسالہ، تے نال ہی باساں اساں جناب ٹماٹر۔ اسی کرساں ہن اساں مکس۔ اچھا ویورز، چیزاں اساں ساریاں بائی اوڑیاں، لیکن کچھ چیزاں جیہڑیاں رہی گیاں۔ تے اس کی اساں ہن رکھساں ہلکی آنچ پر تقریباً 15-20 منٹ واسطے۔ اچھا ویورز، ہن چیک کرنے آں کیا صورت حال ہے۔ ماشاءاللہ جی، سمیل تے ریئلی نائس ہے، لیکن ہن جیہڑا ٹائم ہے نا، او ٹائم ہے اس نے چ بانے نا دہی۔ ہن باساں اس وچ نیلیاں مرچاں۔ ہلا جی، ہن باساں اس وچ اساں سکا دھنیا۔ اسی کرنے آں مکس۔ سمیل تے بڑی نائس اچھنی پی۔ اچھا ویورز، چیک کرنے آں ہن کیا صورت حال ہے۔ ساڑا ککڑ کتھا جی پجیا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویورز، اڈے سارے ساڑے بھین بھرا، فیملی آلے تکنے ہونے نا۔ اسی باسو کہ ساڑے بنانے چ کیا غلطی کیتی، ٹھیک بنایا، غلط بنایا، اساں رہنمائی ضرور کرسو۔ تے ہن لاسٹ پر اساں جیہڑا باساں ہن ویورز دھنیا تے نال مرچاں۔ نیو ایکسپیرینس ہے۔ تے اپنی ہنڈی گھٹ ہی چنگی لگنی ہونی، لیکن مکی سمیل تے بڑی چنگی لگی اس نی۔ تے ماڑا دل ہے تھوڑی دیر اس کی ہور رکھاں، تاکہ ساڑی جیہڑی مرچاں نا، تے او وی جیہڑا ہے نا مکس ہوئی جان۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین۔ انشاءاللہ ہنڈی بڑی زبردست اس نی۔ ماڑے ماما وی خوش ہوئی جاسن، آسن مڑا ماڑا ہنڈی پکائی کننا۔ الحمدللہ جی، ساری ہنڈی ہوئی گئی بالکل تیار۔ تے مغرب نا ٹائم ہے، اساں پہلے پڑھساں نماز، تے کھانا چونکہ لیٹ ہی کھائی نا آیا، مین عشاء نے کول کال یا عشاء پڑھی تے کھاساں۔ بالکل جی، ہن مغرب نا ٹائم ہوئی گیا، اساں جائی رہے ہیں نماز پڑھنے۔ میں ہمیشہ کوشش کرنا ہونا، جسلے میں خود نماز پڑھن جاں، نکیاں کی وی نال کھڑاں۔ نکیاں نی ٹیم ماڑے نال ہمیشہ تعاون کرنی، ماڑی گل سنی جانی۔ تے اے وی باقاعدگی نال ہی نماز پڑھنے نی کوشش کرنی ہے۔ ہاں جی، کیڑی کیڑی نماز پڑھی اج؟ ہیں؟ فجر دی چھوڑی۔ فجر چھوڑی تے۔ تے تساں نا وعدہ وی ہویا سی، تساں کی انشاءاللہ کچھ کھلایا پلایا وی جاسی۔ کیڑا ہے ہلا؟ راجہ غضنفر الطاف نا مڑا۔ اوہ ہو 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 ہو۔ تے بندے گھٹ نے اج، پتہ نہیں۔ او باقی۔ آئی گیا جی مسجد، انٹر ہونے آں۔ مسجد وی زیر تعمیر ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اے لکھیا روڈ بائی پاس رٹہ۔ اتھے وچ اپیل کیتی نے مخیر حضرات نال، ریت، بجری، سیمنٹ، سریا، اینٹ تے پیسیاں نی صورت وچ۔ تے جنہاں بندے تعاون کرنا، وہ نمبر ہے، اس نمبر پر رابطہ کری سکنے ہو۔ لانے آں ویورز اس نا ٹیسٹ۔ اپنی ہنڈی ویسے کسے کی پسند کونی ہونی، لیکن اگر بہت اچھی ہنڈی بنتی ہے، مزیدار، لیکن تھوڑی جی سپائسی ہے۔ اس سے نال سکھ انسان اجازت، اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعائیں یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔